سلام کلیں راج۔ انچو کہ شما سرپد ئے، کرکی تجابان ءَ کہ خداداد ولد سراج فیملی نشتگ، روڈ سرا دھرنا داتا، مرچی چار روچ پورا بوگا ایں، بلے انگت تک بدقسمتی ءَ دگہ حال احوالے نیست ایں۔ ضلع انتظامیہ ءِ گوما کہ رابطہ بوتا، آنی خیال گپ ہمیش ایں کہ 23 مارچ ءَ چہ ساری گونڈو ءَ عدالت ءَ پیش کنیں، بلے ظاہری طور ءَ انگت تک چوشیں ہچ وڑیں جوابی چیزے انگت تک دیما نیتکا۔ دومی نیمگا بدقسمتی ایشی کہ بار بار مردم مختلف طریقہ ءَ فورس کنگ بوگایاں۔ سوبی ایف سی اتکا، باقاعدہ دھرنے سرا حملہ ہم کتگی و وتی گاڑی دیم پہ دیما گوازینتگاں و زبردستی تپنگ زورا وتی گاڑی گوازینتگاں۔ عجیبیں سلسلہ اے کہ احتجاج ءِ ہم ادا ترا اجازت نی۔ ہنو پدا سنگت شتگاں تجابانا ہم، اودا ایف سی ءِ کیمپ ءِ دیما نشتگاں و اودا ہم دھرنا جاری ایں۔ و ایف سی ءِ نیمگا و اداریان نیمگا سنگتانا ادا بار بار تھریٹ کنگ بوگا ایں، دھمکی آہانا دیگ بوگا ایں، فیملی فورس کنگ بوگا ایں۔ مئے ریکویسٹ ایں کہ برائے کرم کہ اے بردے ادارہ ہرچی کہ ہستاں، اے قسم مسئلہ آں سیریسلی بزوراں و نوجواناں زوتاں چہ زوت دیما بیاراں۔ خداداد ولد سراج ءِ بازیابی واسطہ قدریں راجا ریکویسٹ ایں کہ گیشاں چہ گیش ٹویٹر کمپین ءِ چیزیا چلیت، آئی توکا بہر بزوراں۔ پہ منی براس 3 سالا کوئٹہ وانگا بوتا و 3 سالے کہ پنجابا وانگا ایں۔ منی براس سرگودھا میڈیکل کالجا وانگا بوتا، پیتھولوجی ڈپارٹمنٹا۔ ایشی انو پیپر بھی چلگا بوتگاں، گوشتگی کہ ما وائیوا پیپرا دئیں، کائیں وتی ملکا۔ وت گوں وتی سنگتا 8 مارچ 2024 شپے 8:30 گوں وتی سنگتا شتا ہوٹلیا کہ من نان بزوری، وتی کمرہ کئی نانا وری۔ شتگی نان بزرتگی اور نانی دستا بوتگاں، چمودا چہ کسپتی بندگاڑی اتکا، ایشی سنگتارا گپارا داشتگی اور منی براتارا چست کتگی برتگی۔ ما پشنبے روچا پیسرا بھی ہڑتال کتگا، ایشاں مارا ہمے دلاسا دات کہ شمئے برات یل بی، جلد سے جلد بازیاب بیتیں۔ بلے انو دو روچ بو کہ منی برات انگڑ چہ یل نہ بو۔ دو روچا بعد اے ہڑتال پدا ما داشتا۔ اے ہڑتال ما تب تک داراں، جب تک تو مئے براتا ریلیز نہ کنے، مئے دستا نہ دیئے، اے ہڑتالا ما داراں۔ انو رمضان ءِ وشی ما یکا روچگی پہ وتی لوگا نشتا، مئے مات و گوار روڈ سرا بزگاں۔ اے مسافراں سجا بزگاں، ما نہ لوٹاں کہ اے مسافر رمضان ءِ وشی روچاں اے روڈ سرا بزگ باں۔ ما ہچ، مئے ہچ دردائی نہ ورا، ما نہ گوشاں کہ اے سجی مسافر روڈ سرا بزگ بہ باں۔ ما وت اے روڈ سرا شپاں وپتگاں، شپاں مارا وام نی، مارا آرام نیستی، ما ہمدا روڈ سرا بزگاں۔ مئے بس ما یک ڈیمانڈے کناں کہ مئے براتا جلد سے جلد ریلیز کنے، مئے دستا کنے۔